آهي؟ روئندو ٿو اچي پيو، سگهڙ مري وئي ڇا؟ ماسي اهڙا ڀاڳ پنهنجا ڪٿي. ته پوء روئين ڇو ٿو؟ ڪتي چڪ هنيون ٿي ڇا؟ نه ماسي مان ٻار اچان ويو ڪتو به ڪونه هو ماسي مان يشو ڏنيون ڪئو ڀونڪ ڀونڪ ته به ڪونه مليو ماسي. اڙي ٻيڙيء ٻڏا پوء روئين ڇو ٿو؟ ڏاٺ ۾ سور ٿي ڇا؟ نه سيٺياڻي بچي اڃا بچي اڃا وڏو سور آ. ته پوء کڻي ٻڌاء. وڌيڪ تنهنجو بدصورت اهو چهرو ڏٺم ته مون کي به الٽي اچي ويندي. مار ڪا دشمنن کي پوئي. ڄمڻ سان ماڻي ڊيزل سان آئيڊيو هئي ڇا؟ سگهڙ سڪرات ۾ آ مرڻ تي آ. ڳوٺاڻي ڊاڪٽر چيو آ ته سگهڙ کي ڪراچي کڻي وڃو. سگهڙ جي ناس ۽ پتي جو آپريشن ٿيندو جيڪو اٿس ئي ڪونه. ڊاڪٽر چئي ٿو ته هڪ لک روپيا خرچ ٿيندو. هاڻي مان هڪ لک ڪٿان آڻيان ابا. نڀاڳا سگهڙ کي اوچتو ڇا ٿيو؟ غيرتي بيماري ٿي پئي اٿس. ۽ هيڏي ڳالهه ته ٻڌ، غيرت ۽ سگهڙ پاڻ ۾ ڳنڍيون ڪيئن؟ ڊاڪٽر چون ٿا ته ان جو ناس پتو ڪڍي ۽ ڪتن کي کارائبو ته پوء ٺيڪ ٿي ويندي. لک رپيا خرچ مان ڪٿان آڻيان؟ اهڙو ڪو عامل ڪو ڪامل به ڪونهي نه جيڪو منهنجي نڀاڳي زال جي مٿان هلي پڙهائي ڪري. ان جي ڪري مان تو ڏي سوالي موالي حوالي ٿي آيو آهيان ته منهنجي مدد ڪر. مون کي جو فقير فيض ڏئي ويو هو ته جنهن بيماريء تي پڙهندينء اهو مريض ٺيڪ ٿي ويندو. ڇو نه اهو اسم پهريون دفعو سگهڙ تي پڙهي ڏسان. سوچ نه سيٺاڻي سوچ نه. توکي ته منهنجي ڪاپن جي خبر آ نه. مان ڪڏهن اڄ تائين ڪنهن کي قرض واپس ڏنو آ جو تنهنجو کائي ويندس. سيٺاڻي مان توکي پئسا موٽائي ڏيندس. ڇو جو موٽڻ جي پرواهه ناهي. پئسو منهنجو پيء آ پيء آ. لوسي مان به ناهيان سيٺاڻي لوسي مان به ناهيان ابا. ڏتل ڏوئلا ڪنيء ڪاريء کاڻ جا ڪوئلا. مان توسان ٿي گڏجي هلان. سگهڙ کي ڏسان ته هلي. ته غيرت جي بيماريء جا توهان کي بنيائتا ٽڪا لڳل آهن. پوء اها بيماري سگهڙ کي لڳي ئي ڪيئن؟ بيماري منهنجي پئي آهي سيٺياڻي، نه ته اسان پاڻ وڏا پاڻ سمجهي وڃ. اتي سيٺياڻي سگهڙ جا سور پنهنجي اکين سان ڏس. هلان ٿي هلان ٿي چپ ڪر چپ ڪر مان. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.